اکر آهي پي. انگريزي زبان جو اکر پي سنڌي زبان جي هڪ اکر پي پڳ جي لاء استعمال ٿيندو آهي. جهڙي طرح پيرل، پرويز، پروين. ڪيو، انگريزي زبان جو اکر ڪيو سنڌي زبان جي هڪ اکر قاف قلم جي لاء استعمال ٿيندو آهي. جهڙي طرح قادر، قربان، قائم. جيڪڏهن سنڌي اکر قاف قلم تي ختم ٿئي ٿو ته انگريزي ۾ ان کي ٽرانسليٽ ڪرڻ جي دوران ان ڪيو سان گڏ يو ۽ اي ضرور استعمال ٿيندو. جهڙي طرح مشتاق، شفيق، رفيق. آر، انگريزي زبان جو اکر آر سنڌي زبان جي ٻن اکرن يعني ري ريل ۽ ڙي ماڙي جي لاء استعمال ٿيندو آهي. جهڙي طرح رحمان، رحيم، راجا، جاڙو، جاڙل، ڳاڙهو. ايس، انگريزي زبان جو اکر ايس سنڌي زبان جي ٽن اکرن سين سيٽي، صاد صوف، سي ثمر جي لاء استعمال ٿيندو آهي. جهڙي طرح سليمان، سليم، ساجد، صفيا، صوبيا، صفدر، ثمرين، ثروت، ثمر. انگريزي زبان جو اکر ٽي سنڌي زبان جي ٽن اکرن جي لاء استعمال ٿيندو آ، ٽي تارو، ٽي ٽوپي، توئي طوطو. جهڙي طرح تنوير، تارڙ، تارو، ٽماٽو، ٽوپي، ٽانگو، طاهر، طارق، طفيل. يو، انگريزي زبان جو اکر يو هر ان سنڌي اکر جي لاء استعمال ٿيندو جنهن اکر جي مٿان پيش ڏنل هوندو. جهڙي طرح عرس ۽ اسان کي خبر آهي اسان ان جي لاء اي استعمال ڪندا آهيون ليڪن هتي ان جي مٿان پيش هجڻ جي صورت ۾ يو استعمال ٿيو آهي. عثمان بلڪل پيش جي ڪري عمر. ان کان علاوه انگريزي جو اکر يو خود پيش جي لاء به استعمال ٿيندو آهي. جهڙي طرح غلام غين جي لاء جي ايڇ ۽ جيڪو يو استعمال ٿيو آهي اهو غين جي مٿان پيش آهي ان جي لاء استعمال ٿيو آهي. اهڙي حوالي سان هتي جيڪو جي کان پوء يو استعمال ٿيو آهي اهو پيش جي لاء ٿيو آهي. اهڙي طرح هي هيو گلزار هي آهي گلاب هي جي کان پوء يو استعمال ٿيو آهي اهو پيش جي لاء استعمال ٿيو آهي. جيڪڏهن يو ڪنهن انگريزي الفاظ ۾ استعمال ٿيل آهي ته ان يو کي زبر جي آواز ۾ پڙهبو، but, cut, up, shut, cup. جيڪڏهن يو انگريزي لفظ جي شروع ۾ آهي ته ان يو جو آواز الف ۾ نڪرندو، ان اويئر، ان ايبل، ان ويلنگ. جيڪڏهن انگريزي لفظ ۾ يو استعمال ٿيل آهي ۽ يو کان پوء ڪانسوننٽ آهي ۽ وري ڪانسوننٽ کان پوء واول استعمال ٿيل آهي ته ان يو جو جيڪو آواز آ اهو يي وا پيش يو ۾ پڙهنداسي جهڙي طرح يونين، يونٽ، يونيورسٽي، يوٽيلٽي.